ساݙے ملک تے قہر خدا دا نہیں، جیڑھے قاہر ہن او سردار ہن۔ ہائے۔ گھن سنداں جیلی جھنگے وچ، تھئے جیلی مہتر ماہر ہن او سردار ہن۔ لا علم پدر توں مادر تئیں، اے جنس حلال توں ٻاہر ہن او سردار ہن۔ انگریز دی رادھی رڑھ وانگوں اشراف دے کیتے زہر ہن او سردار ہن۔ تریہائی دیاں ترکیاں ونڈ اچ ہن، یکتائی دے یکے یک جا ہن۔ اسلام کوں مسلم ٹنب کھا ڳئے، بے سارے سکے یک جا ہن۔ اساں گھن کے فرق تفرقیں دے، کجھ ڳیݨویں ٹکے یک جا ہن۔ ہݨ کشش گرجا گھر مندر ڳئے یکے مکے یک جا ہن۔ جیڑھا روز دے روزی رولیں وچ تھک ہار تے ونڄ دربار کٹھے، ہر بھیڑ اچ بھیݨ دا بھرم جو ہا، تہوں بھیݨ دا ویر بزار کٹھے۔ خونخوار دے منہ وچ 50، 100، ݙے 100 تے ضرب 1000 کٹھے۔ نہ مسجد موت توں خالی ہے، ہر مندر مفت مزار کٹھے۔ ہر عید کوں سݨ کے ہاں کنبدے، جݙاں کنبسی کعبہ سدھ پوسی۔ ڄل کشش مدینے دھاں ݙیندوں، نہ جنبسی کعبہ سدھ پوسی۔